گچینکاریاں دھاندلی ءِ بہتام جنوکیں راولپنڈی ءِ پیسرگیں کمشنر لیاقت علی چٹہ ءَ بیان ریکارڈ کنائینتگ۔ کمیشن ءِ پٹ ءُ پولی کمیٹی ءَ لیاقت علی چٹہ ءِ بیان دئیگ ءِ واستہ گوستگیں روچ ءَ نوٹس دیم داتگ۔ الیکشن کمیشن ءَ پیسرگیں راولپنڈی ءِ کمشنر لیاقت علی ءِ دھاندلی ءِ بہتامانی سرا پٹ ءُ پول سرجم کتگ۔ ادارکی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ چار جماعتی اتحاد ءَ راج ءِ دیمروی ءُ وشحالی ءَ گوں ہچ وڑیں سروکار نیست انت۔ اے اتحاد ایوکا پروش وارتگیں سیٹانی ہاترا جوڑ کنگ بوتگ۔ اگاں کسی ءَ دھاندلی ءِ شکایت انت، گڑا قانون ءِ راہ موجود انت۔ پی ٹی I ءِ راہشون شعیب شاہین ءَ گوشتگ کہ گچین کاری ءِ روچ ءَ سرکار مارا گوں زیادتی کتگ، منا چہ پولنگ اسٹیشن ءَ ڈن کشگ بوتگ۔ گچین کاری ءِ آسرانی بنیادی ارزشت فارم 45 ءِ بیت۔ این اے 47 ءِ آر او ءَ فارم 45 ءِ ہلاف ءَ آسر جوڑ کتگ۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر ءُ پنجاب ءِ نام کپتگیں سروزیر مریم نواز ءَ گوشتگ کہ پنجاب ءِ مہلوک ءَ نون لیگ ءَ مینڈیٹ داتگ۔ پنجاب ءِ دیمروی ءِ نوکیں دورے بندات بیت۔ پنجاب ءِ 2024 ءِ گچین کاری نون لیگ ءِ واستہ باز مشکل انت۔ دیمروی ءِ بنیاد نواز شریف ءَ 80 دہک ءَ ایر کتگ۔ پیسرگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نوکیں سرکار جوڑ بوگ ءَ ابید ملک ءِ جاور نگیگ بنت۔ جاورانی تہا گہتری نئیت۔ مہلوک یک نیمگے اوشتاتہ ءُ دومی نیمگا سرکار اوشتاتہ۔ اے سرکار پی ڈی ایم 2 ءِ سرکار انت۔ لاہور ہائی کورٹ ءَ دزمانجنی نہاد ءِ گیشینگ ءِ نوٹیفکیشن معطل داشتگ۔ جسٹس شاہد کریم ءَ اے بابت ءَ کیس گوش داشتگ۔ درخواست گزار ءَ بنجاہی سرکار ءَ ہوار ایدگہ فریق جوڑ کتگ ءُ موقف اختیار کتگ کہ درمانی نہاد ءِ مقرر کنگ ءِ واستہ ادارکی سرکار ءَ قانون ءِ ہلاف ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد قیصر ءَ گوشتگ کہ مئے مردماں لالچ دئیگ ءُ دباؤ دئیگ آروکیں سرکار ءَ چہ ساک چے بیت؟ ما لوٹیں کہ ملک آئین ءُ درچاں بہ دیما بروت، ما لوٹیں کہ قانون ءِ زبردستی بہ بیت۔ ما بازیں اتحاد جوڑ کنگ ءَ ایں، بلوچستان ءُ سندھ ءَ ہم تر ءُ تاب کناں۔ لوترے ءَ تیز رفتاری ءِ سبب ءَ مسافر وین ءُ ٹریکٹر ٹرالی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ شش مسافر بیران ءُ 16 سک ٹپی بوتگ۔ ویل ءِ بیران ءُ ٹپی بوتگیں مردم ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ لس گچینکاریاں دھاندلی ءُ گچینکارانی آسرانی بدل کنگ ءِ ہلاف ءَ جتائیں سیاسی گلانی نیمگ ءَ زہرشانی برجاہ انت۔ عوامی نیشنل پارٹی ءِ نیمگ ءَ گوستگیں 13 روچ ءَ پی بی 51 ءِ آسرانی بدل کنگ ءِ ہلاف ءَ زہرشانی برجاہ انت۔ اے این پی ءِ صوبائی صدر اصغر خان اچکزئی ءَ گوشتگ کہ جے پی ءِ 51 ءِ آسر فارم 45 ءِ ردا شنگ کنگ نہ بنت، زہرشانی برجاہ بیت۔ کیچ ءِ دمگ سنگانی سرا گوستگیں روچ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ نذیر نامیں مردمے آس ءَ کپتگ، آئی ءِ بدن سرجم ءَ ستکگ ءُ آ باز تکلیف ءِ توک ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ من پوریاگری کناں ءُ وتی زند ءَ گوازیناں، گوستگیں بازیں روچاں من بستر ءِ سرا کپتگاں ءُ تکلیفی ءِ زند ءَ گوازینگ ءَ آں۔ سبی ءَ زمستان ءِ سارتیں موسم ءَ سجی ءِ لوٹ ءَ گیشی بوتگ، مہلوک موسم ءِ انجوائے کنگ ءِ واستہ بلوچی سجی ءَ جوانیں وڑا ورگ ءَ انت۔ ہوٹلاں ہم سجی ءَ جوانیں وڑا جوڑ کنگ بیت ءُ مہلوک ءِ مزنیں کچے سجی ءِ ورگ ءَ کئیت۔ یونیورسٹی آف انجینئرنگ اینڈ ٹیکنالوجی خضدار ءَ سب کیمپس تربت ءِ نیمگ ءَ دو روچی بزنس گالے برجم دارگ بوتگ۔ بزنس گال ءَ کساس 150 ءَ گیش اسٹالز جنگ بوتگاں۔ ایشانی تہا کتابانی اسٹال ءَ ابید جتائیں اسٹال لگتگاں۔ نوکنڈی ءَ گند ءُ گسڑانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت، جتائیں دمگ ءَ گسڑانی مزنیں آکوٹے جوڑ بوتگ۔ گسڑانی بدیں بو ہمک گورا تالان انت۔ چریشی ءِ سبب ءَ جتائیں نادراہی شنگ بوہگ ءِ ترس انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ بلدیاتی جاگیر دمگانی صفائی ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ دوا ءُ درمان ءِ نہاد ءَ روچ پہ روچ گیشی بوہان انت۔ ادارکی سرکار ءَ جان رکینوکیں 146 دوا ءُ درمان ءِ گیشی کنگ ءِ جاراک ہم شنگ کتگ۔ کینسر ویکسین ءُ اینٹی بائیوٹک دوا ءُ درمان ءِ نہاد ءَ گیشی بوتگ۔